اسان مسلمانن جي امير سان ملڻ ٿا وڃون، پڇا ڪيون ڪاٿي آ؟ چيائين او اهو وڻ جي هيٺئون ستو پيو آ. چيائين اهو آ توهان جو امير؟ چيائين اسان جو امير اهو آ. هڪ دفعو مسجد نبوي جي ڇت ٽمي رهي آ. امير عمر سهڻو منهنجي مصطفيٰ ڪريم جو غلام خليفة المسلمين ٻئي نمبر وارو خليفو ان گاري ۾ گنج منهنجا دوست ور کنيا پيا هن گاري کي گڏي رهيو آ ڪنهن ملڪ جو سفير آيو آ پڇا ڪندو ته مون کي امير المؤمنين سان ملڻو آ ڪاٿي آ چيو اهو گارو پي ٿو ٺاهي. ڇا پيو ٿو ٺاهي؟ گارو. او مسلمانو! اسان جو حال آ، جنهن وٽ 5 رپيا آهن ته ڪنهن غريب سان ڳالهائڻ جي لاء ئي تيار ڪونهي. سهڻو امير المؤمنين عمر فاروق رضي الله تعالٰي عنه گاري ۾ بيٺو آ، گارو ٺاهي رهيو آ، ملڪ جو سفير آيو آ، بادشاهه ڪنهن جو قاصد آيو آ، غلامن ٻڌايو سهڻا! هي قاصد آيو آ، پاڻ اتي گاري ۾ ئي بيٺا آهن، پڇن ٿا ڏي خبر! ڪهڙي ڪم سان آيو آن؟ سهڻا ڪم کڻي آيو آن. ڪهڙا ڪم کڻي آيو آن؟ منهنجي بادشاهه موڪليو آ. ان ٻڌايو ته جيڪي مسلمان آهن، انهن جي سهڻي نبيء کي خوشبو پسند هوندي هئي، ان ڪري دنيا جي سهڻي ۾ سهڻي خوشبو هن تنهنجي لاء تحفو ڪري موڪلي آ. سبحان الله سبحان. گاري ۾ بيٺا آهن. اها اتي وصول ڪئي ٿن، ان کي کولي بسم الله الرحمٰن الرحيم ڪري منهنجي محبوب جي غلام ان گاري ۾ ڇٽي ڇڏي آ. سبحان الله سبحان الله. سفير حيران ٿي ويو، هي ڪهڙو مسلمانن جو امير آ، ايڏي بادشاهي خوشبو ڏسيو اٿم، خاموش. چيائين سهڻا ٻيو تحفو آ، چيائين ڪهڙو؟ چيائين بادشاهه هڪڙو زهر ڏنو آ. ڇا ڏنو آ؟ زهر ڏنو آ. ايڏو ته زهر قاتل آ، جنهن به شخص مان خطرو هجي، بادشاهه چيو آ، ان کي رڳي هن جو هڪڙو ذرڙو جيڪڏهن اچي ويندو ته ڇڙهي به ڪو نه هڻندو. منهنجي سهڻي عمر فرمايو ته مون کي ڏي. پاڻ وٺي ڳجهي کولي سڄي جو سڄو زهر پي کڻي ڳجهيء کي اڇلايائون. سبحان الله سبحان الله. دنيا جو بادشاهه جو سفير حيرت ۾ هي ڇا آهي؟ حيرت ۾ پئجي ويو. خاموش. ٽئين نمبر سهڻا اڃا هڪڙو تحفو ڪهڙو؟ ته سڏ ڪئين اها جيڪا ان ملڪ جي حسين ترين حورن جيان هڪ عورت هئي. چيائين بادشاهه سلامت! بادشاهي تحفي ۾ توهان جي لاء هيء ڪنيز ڏني آ. بادشاهه چيو ته بادشاهن مسلمانن جن وٽ ڪنيز جو سسٽم جائز آ، هيء هڪڙي ڪنيز غلامياڻي کڻي وڃو، وڃي بادشاهه جي خدمت ۾ پيش ڪيو. منهنجي سهڻي عمر فرمايو، اعلان ڪيو، آهي ڪو جيڪو هن نوجوان سان شادي ڪري ته مان عمر ان جي نڪاح جي دعا ڪري ڇڏيان. سبحان الله سبحان الله. هيڏانهن هڪڙو رنگ جو ڪارڙو شخص اهو اچي ٿو پيو. سهڻي عمر اشارو ڏيندي فرمايو، ميان! هن عورت ڏي نهاري ٺهي چيائين، هن کي قبول ڪندين ته هن سفير دانهن ڪئي جي سائين! هيء بادشاهي گهراڻي جي اچي، او صبر ڪر! صبر ڪر، تون ان جي سونهن تي ناز نه ڪر. هن ڪارڙي رنگ تي منهنجي مصطفيٰ کي ناز آ. سبحان الله سبحان. تون اهو ٿو سوچين، پر مان توکي سهڻو عمر ٿو چوان، اهو سوچ، اهو ڪارڙي رنگ وارو اگر ان کي قبول ڪري ته اها عورت وڏي خوش نصيب آ. سبحان الله سبحان الله. غلامن پڇيو، سفير ته خاموش ٿي جيڪو ڪجهه ڪرڻو هليو ويو. جيڏي مهل ٻاهر نڪتا ته غلامن پڇيو، سهڻا! هڪ روايت لکيو ته ان سفير خود چيو، سهڻا ٽئي ڪم ٿي ويا، پر منهنجو عقل بند ٿي ويو آهي، مون کي جواب ڏي. چيائين، پڇ. چيائين، هيڏو قيمتي عطر هن گاري ۾ ڇو اڇلايئي؟ چيائين، او چريا، تنهنجي آڏو عطر جي قيمت آ، پر منهنجي آڏو منهنجي مصطفيٰ ڪريم جي مسجد نبوي کي لڳڻ وارو جيڪو گارو آ، ان جي ذري ذري جي وڏي قيمت آ. سبحان الله سبحان الله. مان عمر سمجهو ان کان وڌيڪ ان عطر جو مستحق ڪير ٿي سگهي ٿو؟ اها گاريو خوشبو وارو ٿي منهنجي محبوب جي مسجد نبوي کي لڳي ته هڳ پيا هلن جو منهنجي يار کي خوشبو پسند هوندي آ. سبحان الله سبحان الله. چي اها سائين ٺيڪ آ ڀلا توهان زهر کاڌو؟ چي ها کاڌو. چي مون توهان کي ڏسيو هي اهڙو زهر قاتل آ ان جو هڪڙو ذرو به ڪنهن کي کارائيندو مري ويندو. توهان سڄي بوتل پي ڇڏي ٿيو به ڪجهه ڪونه. پاڻ فرمايو جيڪو ٿيڻو هو اهو ٿي به ويو. سهڻا ڪيئن ٿيو؟ پاڻ فرمايو جڏهن تو ڏسيو ته هي زهر قاتل پنهنجي دشمن کي ڏيو ته مان پنهنجي دل ۾ نهاريو ته سڀ کان وڌيڪ دشمن ته منهنجي اندر ۾ ويٺو آ انهي کي ڇو نه ماري ڇڏيان. سبحان الله سبحان. هي منهنجي مصطفيٰ ڪريم جي غلامن جي تربيت آ. تون اسان رڳي ڳولهه فلاڻو دشمن آ فلاڻو دشمن آ نه نه ڪوئي تنهنجو دشمن ناهي تنهنجو دشمن تنهنجي وجود ۾ ويٺو آ رڳي ان ڀاڙي کي ٻاهر ڪڍ ته ملڪ ملو ئي ملير لڳو پيو آ. سبحان الله. لطيف سرڪار جو شعر ياد اچي ويو. مڻيا ڪيئن ميرو رهين، مڻيا ڪيئن ميرو رهين، جڏهن هئين حبيبن وٽ. فقي به انهيء فرق جي هئي حبيبن وٽ، سڄڻ سٻاجها گهڻا، پر تو ۾ هئي ڪا گهٽ، هاڻي اها عادت مٽ ته. اسان مسلمانن جي.